شفتوا غرب الفلاحات، خدوده مثل التفاحات. قاسم شفتوا غرب الفلاحات، خدوده مثل التفاحات. الساحة يا قاسم يا ابو محمود، حلوة مني دوراحات. هادي تحية وسلام. خصنص خليل العيد وبرياض، شاعر المستقبل بال400، الشريف الزين الشهم ابو رياض. الله ابو رياض طي وزلم طي، الله فوق وطي على القاع. كافة الموجودين فردا فردا، العروس والعريس، عيون ابو ياسمين لعيون الشباب طي، ويلا حي طي وزلم طي بال400 دي. هلا وهلي شفتوا غرب الفلاحات، دودو مثل التفاحات. الشباب القاعدين عند الباب على الكراسي اخواني الواقفين بالساحة يا شباب، هدي الشباب الواقفين بالساحة اخواني بعد اذنكم يعني بس فضوا لنا الساحة. وعلى طلب اهل العرس الواقفين عند الباب على الكراسي. هلا قرب عالرقة قرب، ما شهى الجود المية. قرب عالرقة قرب، ما شهى الجود المية. ميلاد صور المقطع من ضمنها التحية. ايوه هلا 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 شيل ويلي هلا. ويلي كريم وربي عزني، بس المثلي جالسني. كريم ابو ملكو، كريم وربي عزني، بس المثلي جالسني. هاني زعيمة شواش وما بي حدا ينافسني. ها كريم يا ابو ملكاو ما بغيره ينافسني. إيه ويلي كل ذمك بغيابك بالقصب خلو يهابك. كريم ابو ملكو كل ذمك يا كريم، كل ذمك بغيابك بالقصب خلو يهابك. كريم يا ابو ملكو ما تغدر لا باصحابك. عالشتف عالشتف خليك عليها. ول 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 عالشتف ربيان الحر، كبار وما نعرف نقدر. ليه كريم ابو ملكو ول ول لما تنتخب كريم ابشر براد ويبشر. هدي عيون ابو ملكو كريم، يعني ارديناوية عسافية من ابو احمد لابو ملكو، شمشة شواويش الملكو ابو ملكو شمشة شواويش. يقول الصفرة لينا وما حد يعربد علينا. البو عساف نص الدنيا لكل الدنيا. جيس ابو ابراهيم الخوي ابو ابراهيم البو خميس الوسمي، كل الولد كل شيء موجود. بخشم ال2000، بخشم ال2000 من نص الدنيا لكل الدنيا. بس ابو ملكو العيون البو عساف شد روض بخشم ال2000 ليه حيهم. وتوهم جوني سيالة. والله زلم البو عساف وتوهم جوني خيالة. ها عندي احمد وحامد اهل عيون الشتالة. احلى تحية وسلام حدي حط اورقات. احلى واجمل تحية لعيون شيراز شاويش يعني العفادلة، وما صار عيون ابو احمد الورد. هلا إيه. ويلي هات الفشق والبارود عسافي قدها وقدود. ايوه ول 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 هات الفشق والبارود عسافي قدها وقدود. إيه. والكل السهرة يعلقها ابن الارديني موجود. إيه. ايوه يما كل السهرة يعلقها ابن الارديني.